السلام عليكم ومرحبا بكم في لي بودكاست ديال نجاح مع ياسين جازولي والضيف ديالي اليوم رشيد البوري. رشيد البوري غني عن التعريف بالنسبه للناس اللي ما تعرفوش، هو صديق واخ عزيز عليا بزاف، وعطيتكم اون بوتيت بريزونطاسيون عليه تو تالور في لا فيديو اللي درت. واليوم تنسجلوا ليميسيون كما قلت لكم اللي تتعلق بلا كارير وكومون شونجي دو كارير وكومون كوندوير لو شونجمون، حيت هادشي مهم وتهمنا كاملين ومن الاسس اللي يخليونا نكونوا ناجحين في حياتنا. سي رشيد، مرحبا بك في لي بودكاست دو سوكسي. انت اول ضيف ديالي وهذا شرف ليا كبير انك جيتي عندي اليوم. دونك انت شتي الديكور، سي ان بليزير. ومن الكتوبه اللي حاط هنايا كاين الكتاب ديال السي رشيد اللي كان هدا ليا، سي تري بيل ديديكاس كان دارها ليا وتنشكروا عليها بزاف. دونك وسان كتاب اللي كتبوا مع السي عثمان بالعواد، سي كوتور اكزاكتومون. فوالا. دونك قبل ما نبداو غادي نطلب من السي رشيد انه يقدم لنا نفسه. رشيد البوري 40 ans. J'ai deux enfants mariés. اليوم كنخدم في الدومين ديال ليدوكاسيون، كيعجبني بزاف. سي ان دومين اكتشفته في 2010 اي دوبوي ولا لو كور ديالي كيضرب pour l'éducation. Si tu veux. هذه سنين دابا راه تقريبا صافي 10 ans فات. انا وياك بدينا كاملين اكزاكتومون، بدينا كنقريو انا وياك في داك لو سونتر effectivement على هذيك ليكول سوبيريور بلوتو. Et puis à la base ingénieur de formation قريت في المانيا. bon une fois que مشيت لالمان فوالا دويتش دويتش اكزاكتو. شنعقل عليك في الحقيقه انا اللي مشيت باش الناس يعرفوا رشيد انا وياه قرينا الليسي اونصومبل. دونك اون سو كوني دوبي 1996، وعلاقه اللي الحمد لله طيبه وبارطاج بوكو دو شوز، منهم ليدوكاسيون، منهم لي بودكاست، منهم العمل الخيري. ورشيد راه مازال يعاودنا بزاف د الحوايج. دونك السؤال ديالي السي رشيد، حنا اليوم تنهضروا على لا كوندويت دو شونجمون، دونك وتنهضروا على واحد الموضوع اللي تيهم الشباب بزاف. انا شفتك معروض في ليميسيون ديال اتلانتيك راديو، دونك عند مدام شروق خليل. مرحبا بكم معكم شروق. انا تعجبني ديك السيده، تنعيط لها بزاف اتلانتيك راديو. اكزاكتومون. دونك ديك السيده هي مواضيع ولا عندها زوينين. دايوغ انا بارلي دو ريزيليونس لا ديرنيير فوا كنت شاركت معها نيت، عيطت لها باغ تيليفون. دونك عارف دابا كاين لي زيكزامان، الناس عارف باغيين داكشي الكوفيد بزاف الامور. سي سي لوكازيون. دونك داكشي علاش خصنا نهضروا على كيفاش تغيروا حتى حنا، بما انه لو كونتكست تغير، الامور تغيرات، لي كارير. كنتي تلميذ اولا كنتي خدام، كلشي دابا تزعزع. دونك شنو نتايا كيفاش نقدروا نديروا؟ Alors déjà في الحقيقه القضيه ديال لو شونجمون اي دايوغ مكتوبه هنايا في البريف لا بروميير باج ديال لو ليفر. سي لا سول كونستانت، يعني هي لو شونجمون. يعني لو شونجمون اللي جيت تشوف دوبي توجور كان، يعني كنكونوا صغار كنكبروا، كنكونوا سينجل كنتزوجوا، كنكونوا سميتو اون ريشيرش دو ترافاي كنخدموا، كنوليو كنخدموا على شي حاجه وحده، كنوليو نخدموا على بزاف ديال الحوايج، كنكبروا في لاج انسي دو سويت. دونك لو شونجمون سي كيك شوز كي كونستانت. دابا السؤال فين كاين، واش حنا دائما مستعدين لي شونجمون؟ باسكو لي شونجمون كاين انواع، كاين لي شونجمون لي ناتوريل كتبقى واحد لا بروغريسيون، يا با دو كايناش واحد لا روبتور، وكاين بزاف ديال لي شونجمون اللي كتكون فيهم لا روبتور. دونك بيتيتر ما كتكونش موجد ليهم، ولا خاصك دير لو شونجمون بروسكومون. سا فيتير كو هاد لو سبور هذا ديال لو شونجمون سي ان سبور، خاصك ديما تكون تريني. داكشي علاش اون بارل بحال في لا ريزيليونس ديال المرونه، ليلاستيسيتي. دونك ديك لا كاباسيتي ديال ليتر هومان ا سادابتي. انا جو بونس هادي عندنا في البروغرام ديالنا، الله ملي خلقنا ريزيليون، خلقنا ادابتابل. شوي داكور. دونك والانسان كما تيقولوا بنو بيئته، دونك تيتكيف معاه. دونك دابا هاد لو شونجمون مثلا دايوغ لي باشولي داخلين على واحد الشونجمون كبير. صحيح. مثلا غادي تبدوزو من éducation من élève étudiant اللي هو ادولت. دونك يعني توليو عنده واحد المسؤوليات. صحيح. دونك مثلا نحاولوا نهضروا مع هاد لي باشوليي، تري بيان، نشوفوا هما لو شونجمون، بعد نشوفوا لو شونجمون دو كارير بالنسبه للناس اللي داروا دي زيتود وباغيين يبدلوها، وعاد نشوفوا الناس اللي باغيين يبدلوا الخدمه. حيت السي وحدين راه صيفطوا لي دي ميساج قال لي واحد ساطون تري بيان جو فو شونجي دو كارير، ما عرفتش كيفاش ندير. دونك هادو 3 بوين اللي نهضروا عليهم. مزيان نبداو بلي زيليف. الوغ سا سي اون شوز très très essentiel et très important. واحد لو غاب ولا واحد ليطاب ديال التحول مهم في الحياه، انك من élève كتحول étudiant. شنو الفرق بيناتهم؟
l'élève généralement c'est quelqu'un qui est assisté. يعني دائما عندك شي حد اللي هو كيعلمك، هو اللي كيقريك، هو اللي كيتبعك واش درتي واش ما فعلتي انسي دو سويت. ملي كتطلع للسوبيريور سي كو انت لي زانتيري ديالك هما اللي كيحركوك، ما كيبقاش شي حد ديغيير كيقول لك واش درتي ولا ما درتيش. فوالا ها لومبوا دو طون، ها لو كور، ها انت كتختار اصلا لي فيليير اللي بغيتي دير، كتختار شنو فين بغيتي تقرا، واش هنا ولا هنا، واش مغرب ليترونجي انسي دو سويت. المهم سا سي دي شوا avec c'est un projet de famille d'ailleurs. Et à un certain moment, ça fait ma petite élève ou lycée étudiant, خاصك un changement d'attitude et de position. يعني خاصك البوزيسيون تبدل، يعني النظره ديالك كيفاش انت كتشوف لي شوز خاصها تبدل، لان خاصك ان دوغري دوتونومي كبير، خاصك تحمل المسؤوليه، خاصك لي شوا ديالك تحمل مسؤوليتهم، وخاصك تبدا تحسب الوقت كيفاش كيدوز، فين كدوز الوقت ديالك، ما كتبقاش يعني ليي لهاد واحد لو بروغرام كي ديجا تراسي، كتولي انت اللي خاصك تبدا تراسي لو شومان ديالك. اي سا سي اون شوز كي ني با فاسيل. في هذا النطاق هذا دابا لي ليسي المغرب عارفينهم، عارفين التعليم الخاص ولا العمومي، ما تنهيئوش الدراري هادشي بصراحه. وي سي تري سامبل. الا نهضروا على المغرب ولا نهضروا على الانترناسيونال. لا على الانترناسيونال شوف راه ما كاينش فرق كبير، ما باش نكون واقعيين. علاش؟ لانه لي طوندونس دابا ولا لا طوندونس في العالم كامل ولا لو سيستيم ايدوكاتيف اكطويل اللي حنا عايشين فيه هاد لي 50 ديرنيير زاني، سي ان سيستيم اللي يعني نظام تعليمي اللي دائما كان تيوجد الناس pour fonctionner. فهمتي؟ on préparait pas les gens pour réfléchir ou là pour devenir. شي خدموا في لوزين. Généralement, c'était la révolution industrielle. حتى القسم كان داير بحال لوزين. Exactement, كلشي كاري مربع، يعني الا كنتي مدور غيجيو يقطعوا لك. عرفتي ديك الماتر في لوزين والماتر في القسم. Tout simplement parce que خاصك نولفوك انك تولي مطيع. Ça c'était donc en quelque sorte tu étais cadré dans ce sens. مي بطبيعه الحال في هاد 30 عام الاخرانيه 20 عام الاخرانيه كاينين شي دول اللي خرجوا من هاد لو بياج سي تو فو، وكاين دوطخ اللي مازال ما خرجوش منه. اي فوالا جيسبر ان شاء الله حنا خارجين منه. لا حنا مغمسين فيه مزيان. سي فري. انا وياك قرينا دونك قرينا في السوبيريور في لي زيكول بريفي، وقرينا ميم لا دي فورماسيون ان بو بارتو. وقيلات انا القاسم المشترك هو انه الشباب كاملين تيجيو سورتو بروميير اني فريمون مازال ديك لا روبتور، داك لو كوردون امبيليكال مع الليسي ما داروش، او لا تيكون عندهم واحد الفكره مغايره انهم سوبيريور صافي راه كبروا يقدروا يديروا اللي بغاو يقدروا. هذا فكر جو بونس اللي حتى هو كاين بزاف. الوغ فين كاينه لا بوتيت نيونس سي كو ليليف جينيرالمون ملي كيكون كيقرا ما كيقراش يعني في العقليه ديالو، ما كيقراش باش يتعلم، كيقرا لان تابع واحد الامتحان خصو ينجح فيه، وتابعين النقاط الا ما جاوبهمش مزيانين دونك اوتوماتيكمون ما غادي يديكروشيش داكشي اللي بغا. وكاين الناس اللي عندهم زي زعما بزاف اي نون با طور زعما علاش معذورين باسكو الوغ اي نون با طور معذورين علاش؟ لانهم ما عمر شي حد ما جا حط لهم ليدوكاسيون في واحد لو بلاطو يعني كي انفيت. En fait, on n'est pas préparé. زعما كاين ان مونك دو بريباراسيون، داك لو غاب لا دوز من ليليف كي قلتي ليتيديون سوبيريور. اكزاكت. الوغ باغ كونطخ في الوقيته اللي كتولي سوبيريور كتولي كتقلب على اون فوكاسيون. ملي كتقلب على اون فوكاسيون سا فيدير كتخدم على راسك، خاصك تتعلم، ما كتبقاش غير تقرا باش دوز امتحان، باسكو فينالمون قريتي دوزتي امتحان خديتي واحد داك الكارطونه اللي كيسميو الكارطونه سي منك عدد. بصح هاد القضيه ديال الكارطونه انا عشتها مع بزاف ديال الدراري تيجيو تيصارحوني تيقول لك شوف انا تنقرا باش ناخذ ان ديبلوم او موان صالح مع راسك. انا تيضرني، انا كتضرني وشي حاجه اللي تتجعرني، وتقول لهم شوف قرايه راه موجوده بارتو، الكارطونات راه دابا موجودين يعني راه سوغ انترنيت راه كاين هادشي اللي كاين. دونك ولكن كي قلتي واش داك الفكر ديك لا بريباراسيون ديال انني تنقرا باش نتعلم، حيت الغلط انا اللي لاحظت مثلا تنقري الدراري الماركتينغ نقريهم مثلا لي ماتريس، نقريهم شحال من حاجه بحال نيت الباستيل اللي استعملتي نتايا ولا السوات. دونك مثلا السوات نقول لهم واش نتوما هاد السوات الا تتسناو تطبقوه في الخدمه راكم غلطتوا، حيت خصك تطبقوا على راسك. حيت دايوغ حتى في ديفلوبمون بيرسونيل باش ندير لي زاكومبانيون دو كوتشينغ تندير بنادم ان سوات، نقول ليه دير ليا طون بروبر سوات. دونك
لي زوتي اللي تنقراو بهم الناس خصهم يفهموا انهم تيفيدوني انا باش ننمي ذاتي، هذاك راه داخل في الديفلوبمون بيرسونيل اكثر من انني نستعملهم في الخدمه، حيت راه في الخدمه نقدر نقول لك انا 90% ديال داكشي اللي تنقرا ما تنستعمل انت وزهرك، ولكن جينيرالمون جينيرالمون حيت لا كارير ني با تراسي، ماشي نهار اللي كتحط رجليك سوبيريور صافي خسرتي هذا الميتي غادي تبقى في حياتك كامله ابار سيغتان ميتي دارتوني لا بروف ريغلومونتي سي تو. حنا دايوغ نرجعوا للباركور ديالك، toi tu étais un ingénieur. Exactement. Un ingénieur télécom, c'est un métier très spécifique. Une autre vie. في l'Allemagne, donc قريتي في une université allemande, انت مشيتي درتي un changement, tu as vécu هذا le gap ديال l'étudiant marocain اللي يمشي للالمان, je pense c'était le jour et la nuit. Il y avait un choc culturel. Donc هذا التغيير انت براسك نقدر نقول للناس انت انجينيور خدمتي en tant qu'ingénieur في وزاره الصحه فاش دخلت المغرب. باش دخلتي المغرب. في الالمان tu as eu beaucoup d'expérience, خدمتي مع beaucoup de groupes. l'Allemagne, la France, j'ai travaillé avec les États-Unis, donc كانوا à chaque fois كان خاصني نتادابت لواحد لا سيتوياسيون ديفيرونت. يعني فريمون سيتي واحد الوقيته كان لو شونجمون ريغولي، يعني حتى لي بروجي اللي كنا كنخدموا عليهم كتلقى راسك هذا الشهر هذا خدت على واحد الحاجه معينه اي بوي ليكيب كيحطوك في واحد لا سيتوياسيون ديفيرونت، وخاصك تكون هذه لا ريزيليونس، انا خاصك تكون فليكسيبل. Là, ça c'est parmi les premières choses à travailler sur la personne, et d'ailleurs tu es mieux placé pour le savoir. C'est une personne qui a fait mal à ça, l'intérieur ديالها وديك الشيء خصو يجي من الداخل. Et bien sûr il faut travailler. Donc من الالمان دخلتي المغرب دخلتي وزاره الصحه. في الاول خدمت مع واحد لا ملتي ناسيونال افيكتيفمون لا بروميير انتربريز في تكنوبوليس، لا هذيك الساعه بدات لا بروميير انتربريز. جي باسي كيك شوز كوم عام ونص تقريبا. Et après جاتني واحد l'occasion de travailler في المينيستير ديال لا سونتي بوبليك. الحلم ديال بزاف ديال الناس المهم هذا الحلم هذا راه كثير عند الشباب، سي تا ميت تقولي هذاك موضوع حتى هو في الحقيقه مازال نقدروا مي سا ريست اون اكسبيريونس. زعما على كل حال سي اون اكسبيريونس تعلمت فيها بيرسونيلمون بزاف ديال الحوايج. ومن بعد من ليدوكاسيون من اسمح لي من لا سونتي l'enseignement supérieur. L'enseignement supérieur. Exactement. من الصحة للتعليم، والتعليم العالي. عالي. وانت تما خدمتي en tant que. Alors في الأول j'étais conseiller du ministre, donc خدمت معاه une période, voilà, ou après خديت chef ديال un département. On appelle ça chef de division, donc يكونوا plusieurs services, ainsi de suite. واحد le domaine qui vibre tout le temps, c'est vrai que l'enseignement supérieur, ولكن comme métier support, c'est le télécom. Effectivement, on était en train de préparer les universités marocaines pour la digitalisation. Donc c'est un changement aussi. ولكن انت تما عاوتاني كان بزاف المشاكل. C'est clair, même si c'est une مشاكل, mais là particulièrement la nature des problèmes, c'est que ما كانش une volonté ديال le changement d'ailleurs. ما كانش la volonté. كانت une grande résistance le changement. Il y avait beaucoup de résistance et surtout on faisait les choses de la manière où tu devrais dire de l'innovation, automatiquement les gens, c'est naturel en fait. Ça c'est déjà c'est que le changement ou la résistance au changement, c'est quelque chose qui est naturel. L'être humain qui brille dans la zone de confort. Oui. Ou il a sorti de la zone de confort dès qu'il est habituellement qui dit automatiquement il n'est pas à l'aise, alors que le monde de la vitesse, on n'a plus le droit de freiner. Il faut foncer. Il est l'amam. Oui, ومن بعد d'ailleurs في الباركور ديالك encore une fois غادي دوز من chef de division غادي تمشي. Alors dès que ça a مشيت le secteur privé. Donc exactement, donc j'ai travaillé avec une entreprise à Casa, notamment l'éducation. Donc c'est une entreprise qui opérait l'éducation, qui lançait des écoles un peu partout avec des investisseurs américains et anglais. Des fonds d'investissement. C'est des fonds d'investissement cotés en bourse New York et Londres. C'est du costaud. Et là j'ai appris شي حاجه جديده عاوتاني. Donc c'est خرجت من واحد لا زون ديال لو سالاريا فيكس، عندك طون سالير، ما كاينش اللي كيتحاسب معاك انسي دو سويت. Voilà, des trucs comme ça, des avantages. خرجت من لا زون دو كونفور ديالك. خرجت من لا زون دو كونفور ومشيت j'ai monté une nouvelle équipe. كنت بوحدي في الاول، et après ولينا جوج ولينا ثلاثه ولينا اربعه. Et on a commencé à travailler et on a commencé بقينا كندوروا المغرب ديك الساعه كنشوفوا كاع les établissements اللي كنا كنخدموا عليهم. Et là j'ai appris encore une fois beaucoup de choses parce que là
بديت كنخدم pour la première fois avec واحد la population اللي ما كنتش كنعرفها بزاف هما les enseignants. D'accord. Alors ملي كنقول les enseignants ديال vraiment c'est plusieurs âges يعني من الباز âge حتى La maternelle, c'est le lycée. exactement حتى le supérieur même. Oui. Et là j'ai commencé à développer واحد la chose très importante c'est que au sein de ton travail et avec داكشي اللي كديرو c'est la même tu fais la même chose pratiquement avec plusieurs personnes différentes avec des profils différents des casquettes différentes يعني خاصك à chaque fois changer le discours ديالك. Encore une fois l'adaptation. Il faut s'adapter et parfois on s'adapte la même journée. إلا غنتلاقى في الصباح مع الناس ديال جبل البريمير ماشي هو بحال السكوندير ماشي c'est pas la même mentalité c'est pas la même logique c'est pas le même ou l'environnement si tu veux et voilà donc le changement c'est quelque chose qui est constant داكشي اللي كديرو في الصباح ما كديروش في العشيه. Héraclitus هو اللي كان قال. Héraclitus هو اللي كان D'accord. Ok, après عاوتاني encore une fois parler de ton parcours من تمايا من هذاك الجروب. Exactement. Alors là اكتشفت في هذا لو دومين واحد لو بوزوان اللي هو شفت واحد لو شونجمون كبير كيوقع في العالم. كنت مشيت لواحد لا فوار في لندن ديال ليدوكاسيون اكزاكتومون وشفت شي حوايج جايين et je me suis dit et surtout في le côté d'abord هنا c'est la casquette éducation en même temps ingénieur. Tu vois j'ai fusionné pour une fois les deux et effectivement là j'ai commencé à penser que premièrement c'est le salariat donc j'ai créé mon entreprise d'ailleurs c'était pas la première j'avais créé peut-être deux entreprises parallèlement mais job القدام parce que كان عندي le temps وكانت عندي واحد la possibilité d'offrir des formations donc j'ai lancé une boîte en 2010 et là encore une fois en 2015-2016 j'ai lancé une boîte la digitalisation de l'éducation. C'est vrai que tu étais précurseur dans le domaine où tu as fait le voyage ou les contacts donc nous les tablettes les écrans tactiles plein de choses tu montrais ça. Mais encore une fois, même les écoles ne voulaient pas suivre en fait. En fait, Machi ne voulait pas, ils voulaient. Le leadership, les leaders, ils ont commencé à développer des réflexions d'anticiper, ou d'anticipation. Et c'est une bonne chose, Machi Koulon, ils sont pas nombreux, mais il y a toujours early adopters, عرفتي la courbe early adopter ومن بعد كيطلعوا ومن بعد الناس اللي كيتبعوك واحد الساعه كتهبط لا courbe كتولي نورمال سي حاجه طبيعيه هذه كيف ما هذا. Alors là, effectivement, le challenge, c'était quoi? C'était de convaincre des gens, des enseignants surtout, à changer leur façon de faire 180 degrés. يعني كان كيدير واحد الحاجة هكا وليتي كتطلب منه ديرها هكا. C'est un challenge qui n'est pas facile, mais l'avantage, là peut-être j'ai eu de la chance d'avoir, j'ai eu des centres ou des écoles qui sont un petit peu précurseurs si tu veux ou quand de la motivation derrière des sponsors et le sponsor c'est le directeur ou la ainsi de suite donc هادوك الناس لقاو une motivation derrière et ils ont commencé à jouer le jeu. Vous faites leadership. Oui, il y a beaucoup de leadership, il faut motiver les gens parce que là il ما كانش la motivation ما كاين والو. حيت خص الناس يعرفوا انه la conduite de changement ou leadership sont liés بواحد الدرجه خطيره. ودايوغ كنت انا وياك جي eu le plaisir d'animer عقلتي pour la JC une formation à Casa. Oui. Oui. وكنا هضرنا على هذا لو رول ديال لو ليدرشيب وديال لا كوندويت دو شونجمون. كنت انا هضرت على ليدرشيب القياده وانت هضرتي على التغيير وكيفاش التدبير ديالو والعلاقه بيناتهم. سي كلير. C'était une belle expérience. Oui, à refaire d'ailleurs. À refaire, Charles. À refaire. Alors maintenant, une fois, le changement a besoin d'une chose très essentielle. Il y a, ok, on a démarré. Quand du support de la motivation. السؤال فين كاين هو لا موتيفاسيون ماشي ديما كتبقى طالعه ما تقدرش تهبط باش كديك لا موتيفاسيون كتعاود تطلع هي في لو مومون انها ما كتبقاش كتجي دو ليكستيريور كتولي تجي من الانتيريور وفوقاش كتجي من الانتيريور هي ملي كتشوف لي كويك وينز يعني خاصك تحس بان كاين دي فروي فيت في خاصك تطوق الحلاوه ديال لا ريوسيت كويك وينز. كويك وينز هي تحاول ما امكن ماشي دير واحد الحاجه وتسنى عام عاد تقلب لي فروي. Non, il faut morceler en quelque sorte le parcours de la chose ou tu peux ok, غنخدم واحد 3 semaines على واحد la chose, un sprint si tu veux, ou tu peux ah d'accord, c'est excellent, راني وصلت لواحد النتيجه et tu vas avoir une motivation supplémentaire pour avancer et faire à chaque fois. C'est bâtir un escalier, c'est des paliers. Exactement. Et ça c'est
c'est moderne un petit peu, ça fait le développement informatique. Aujourd'hui, qui a l'agilité, Oui, d'accord? la méthode agile. La méthode agile, exactement. Et l'agilité, parmi les objectifs là, c'est que le produit final, ماشي تبقى تسنى عام ولا عامين عاد واحد النهار تقول اوكي j'ai un produit, mais خاصك يكون des sous-produits pour avoir plus de motivation, pour sentir qu'on avance. Oui. Parce que finalement, ملي كتحس براسك كتزيد لقدام وكتدوز ah ouais ça fonctionne, excellent, et tu montres aux gens bon voilà et tu commences à faire. هنا كتجيك واحد la motivation كتولي تجي من الداخل. ديك الساعه لو سبونسور غير يمشي في حاله. L'équipe راه خدامه. كلشي خدام. En fait, je pense qu'il faut savourer ces petits succès. Parce qu'il n'y a pas le succès, c'est un terme. Il n'y a pas de grand, de petit. Tout est bon à prendre. Surtout pour bâtir le grand succès, entre parenthèses, ou là, l'objectif ultime. Et les paliers, les étudiants d'actifs, je voulais qu'il ملياردير ولكن راه باش تولي ملياردير راه تدوز 100 200 1000 2000 وانت غادي باش تولي ملياردير سي فري كاين شي نهار شي واحد تيربح في اللوطو مي هذوك راه 0.0000 دونك كلشي سو باتي سا سي تري بيان لي كويك وينز عقلوا على لي كويك وينز خدموا عليهم باش نتوما تبنيو هاد الثقه الكونفيدنس داخله فيها سي سور سي اون كونفيرماسيون يعني tu confirmes ان tu es capable de faire une chose tu la montres لراسك بعدا كتفرح. Mais il n'y a pas de petite victoire. Non, en fait, c'est ça. Il faut oser. Hein. Il faut oser. نيت دابا من بعد encore une fois الباركور ديالك حيت كما فسرت tout à l'heure vraiment c'est le changement donc درتي الشركه ديالك ولكن encore une fois تجيك une belle aventure. Exactement. Alors l'entreprise qui marche d'ailleurs jusqu'à aujourd'hui avec beaucoup de succès, je me suis retiré de l'entreprise parce que je voulais rester honnête vis-à-vis de mon associé. J'ai changé, en fait, j'ai pas changé de cap, je suis resté faire de la digitalisation de l'éducation et j'ai intégré le Conseil supérieur d'éducation ici au Maroc, notamment pour travailler sur le sujet de la digitalisation, ولكن من واحد l'angle ديال généralisé في المغرب. Vu que alhamdoulilah j'ai pu avoir de l'expérience avec plusieurs cours, plusieurs écoles, plusieurs machins. Donc قلت مع راسي علاش هذا الشيء كله هذا الخير هذا علاش ما يوليش عندنا حنا في المغرب. دونك بهذه النيه هذه جاتني لوبورتونيتي باش نخدم في لو كونسي سوبيريور ديدوكاسيون. اي دايوغ بيان افون كنا مشينا انا وياك جو بونس لهولندا. Oui, معاهم نيت. Exactement, on était مشينا présenter une école. Exactement, et avec un membre du conseil supérieur d'éducation. Et cette opportunité جاتنا مع les Nations Unies là. Oui, les Nations Unies دارنا une invitation مشينا تماك. On a visité plusieurs universités, Leiden surtout, mais c'était quelque chose d'extraordinaire. C'était Flahay. هما اصلا هضروا لنا على لا كوندويت دو شانجمون ولا ديجيتاليزاسيون كيفاش هما الهولنديين اللي تنقولوا حنا راه متفتحين كيفاش لقاو صعوبات كبيره باش الاساتذه الجامعيين يدوزوا لي موكس لي ماسيف اوبن اونلاين كورسز اللي هما كورسيرا او دي اكس كاينين بزاف ديال لي بلاتفورم بحال هكا وهولنديين كانوا تا هما من السباقين في هذا الشيء وكانوا فسروا لنا المتاعب اللي عاشوا وسط اليونيفرسيتي ودايوغ كانوا المواضيع بالسوايع وما عمري ما ننسى ديك ليكسبيريونس باسكو دوك الناس كانوا وصلوا لواحد الرقي. مشينا لماستريكت اوسي تلاقينا مع داك لاسوسياسيون ديال لا ديجيتاليزاسيون ديال l'enseignement européen ديال l'enseignement supérieur et voilà c'était une expérience et là je me suis dit حنا في المغرب on peut faire. دايوغ الا عقلت شي واحد في وسط لا ريونيون قلت لهم سمحوا لي غادي نمشي وكنت مشيت مشيت بكيت في واحد القضيه ايموسيونيل حتى بزاف حيت نشوف الناس وصلوا لواحد النيفو ديال ليشانج وعطاونا لي زوتي كاملين عطاونا فريمون تنقول لك دوكيومونطاسيون كلشي وتنشوف انايا في المغرب مالوغوزمون راه خوك في الحرفه عدوك سي لا مونطاليتي ديال الشيرينغ يعني الفهم عندهم دون البارطاج دايوغ كانوا داونا شفنا لو لابوغاتوار عطاونا لي تومبليتس عطاونا صيفطونا كلشي باغ ايميل يعني هاكو سيرو خدموا مي اونكور اون فوا مالوغوزمون كنت جافي ابروشي سيغتان زيكول اللي تنقري فيهم هادشي زوين واخا صافي غادي نديرو ولكن حتى شي حاجه مي شوف نون با طور حيت لو شونجمون اونكور اون فوا راك عارف سي با فاسيل وانا ما كنتش قاري لا كوندويت دو شونجمون باش نبدل لهم هادشي ديك الساعه كان الكتاب مازال ما خرجش انت دايوغ سي لا و tu vas apprendre ça exactement شنو هما الاسباب النزول ديال هذا لو ليغ سي كو في الوقيته اللي دخلت الكونسي سوبيريور ديدوكاسيون لو سوجي اللي بغينا نخدموا عليه هو لا ديجيتاليزاسيون دو ليدوكاسيون
وتماك تعرفت على السي عثمان دايوغ اللي كنسلم عليه من هنايا جون بروفيت. اي منين بغينا نخدموا على هذا لو سوجي هو جا من هولندا دايوغ، سي ماروكان كبر في المغرب مشى لالمانيا لهولندا دار لونسينيمون سوبيريور ديالو، خدم في دي زونتربريز انترناسيونال اي بي ام جو سي كوا بزاف ديال الدول. الوغ هنا منين جا للمغرب اوتون كيكسبير مع لي ناسيونز يوني وخدمنا في يعني في هذاك لو كونسي سوبيريور ديدوكاسيون. هنا في اول حاجه تطرحات قال لي دابا بغيتي نخدموا على الديجيتاليزاسيون اكسيلون سي ان تري بون بروجي، ولكن السؤال راه ملي كتجي تبني واحد الحيط وبغيتي دير واحد الشرجم خاصك بعدا قبل ما دير الشرجم خاصك دير الحيط، والحيط ما كاينش بحال قلتي صرفقني كيفاش. اي سي لا اللي اكتشفنا بانه خاص باش دير ان شونجمون ديال الديجيتاليزاسيون في بيي كوم المغرب ولا بزاف ديال البلاد دازو عاشوا نفس سي فري. دايوغ راه كاين دي زيكزامبل هنايا، باش هضرت على الكمبودج، هضرت على لاند، وهضرت بيتيتر على لا فرانس، على لا هولندا اوسي نوتامون ليستوني، على في سيغتان المغرب في سيغتان دومين يعني دو شونجمون بحال لو سي بي انسي دو سويت. با effectivement قلنا اي شونجمون بغيتي ديرو كيف ما بغا يكون يفو لو بريباري. وعاد اكتشفنا بانه عندنا واحد لا فيزيون استراتيجيك انسي دو سويت، ولكن ما عندناش دي زيتاب كلير ولا دي شوز، ما عندناش كون ابيل لا فيزيون وي ولا ما عندناش لا استراتيجي دو كوندوير لو شونجمون. لا فيزيون لا استراتيجي و لو بلان. وي il faut avoir un plan. دونك قلنا وعلاش غادي نمشيو نبداو بالترجم، اجي نخدموا على حاجه واحده اخرى. اون ليس لا ديجيتاليزاسيون بور لانستون دو كوتي، اون بريبار لو تيران، وديك الساعه اي حاجه جات اوتوماتيكمون غادي تدخل اش في لو بان. يعني كو سو من بعد ديجيتاليزاسيون ولا بيتيتر دوطخ ريفورم ما يهمش في حد ذاتها، لان سي ان ترافاي تكنيك. لا تكنيك راه تطبقها فيما بغيتي، ولكن il faut préparer le terrain. Pour préparer le terrain, on s'est dit pourquoi pas travailler le domaine de la conduite de changement. On l'a proposé, ça a été validé, خدمنا عليها pendant une période, خرجنا un rapport, on a des formations de plusieurs cadres d'ailleurs. Et après, une fois سي عثمان صافي كمل la mission ديالو ورجع لا هولندا، je commençais à m'ennuyer. لا صافي ديك لا زون دو كونفور ديال لا ستابيليتي ما كاينش شي، زعما مازال ما كاينش شي حاجه جديده اللي نخدم عليها. صا ميكيت انا ما كنقدرش نجلس كوم جو سوي ان بروفيل ادي اتش دي. دونك نتايا فيك الغلايين الشياط الغلايين جو كومبرون تو تافي. دونك اي ابري جو لي بروبوزي علاش هذيك الخدمه اللي درناها علاش ما نديفلوبيوهاش الان ليفر سور لا كوندويت دو شونجمون. On a commencé le travail. Je pense que c'est un des premiers ou peut-être les seuls livres marocains. Oui, la conduite du changement, c'est machine marocain, c'est bien que en français c'est un choix stratégique. Oui. On voulait traduire l'anglais, c'est le premier effectivement في le monde arabe, parce que هنا درنا العصير بدا ديال كاع les modèles de conduite de changement qui ont existé depuis la naissance de cette science. D'accord. Il y a la conduite de changement des années 50. Les années 50. Donc il y avait beaucoup de... Il y a plein de théories. Oui, il y a beaucoup de théories, mais qui s'appliquent facilement à la pratique. D'ailleurs, la conduite de changement, c'est les grandes écoles ou les grandes universités. مادة. ماشي زعما حيت يداروا des formations. J'ai été même appelé ou tiens براسك كانوا يعيطوا عليك دير des formations, des ateliers, des choses. quelques heures وداكشي سي با. انا تنظن اونكور فوا كاين شي مواد اللي هما سون كروسيال بحال دابا لا كوندويت دو شونجمون بحال لي سوفت سكيلز خصهم يتقراو من الصغر. دايوغ في هولندا الا عقلتي كيلك شوز كي مافي شوكي تنهضروا على ستيفن كوفي ولي سات زابيتود العادات السبع. جبدنا هذا الكتاب وينقز واحد السيد كان معنا تما السي رشيد الله يذكره بخير ونوزافي اكومباني قال لي ما تيان هذا الكتاب هذا راه تيقراوه لولدي بريمير. يعني ستيفن كوفي في البريمير. قال لي في البريمير راه دابا تيحاولوا يعلموهم هاد العادات السبع. قلت له ودي انا راه عندي 40 عام ومازال يلا اكتشفتهم انايا باش تعرفوا داكشي علاش بون هاد لو شونجمون جيسبر كي فا سو فير كي فا سوبيري وغادي نبداو نخرجوا من لي ماتيير كلاسيك داكشي ديال الثمانينات السبعينات الستينات نقدر نقول الخمسينات باسكو ماشي حوايج اللي قبل القرن كاع مازال تيتقراو. C'est comme ça parce qu'on a essayé de réformer à plusieurs reprises, mais l'essence de la chose,
on n'avait pas une stratégie de conduite de changement. ما كايناش ما كانش. Maintenant qu'il y a d'autres challenges, tu vois, c'est le mouchkil, c'est que la conduite de changement aussi, c'est question aussi d'opportunité. يعني كاينين خاصك واحد وقع دابا مع كورونا oui si tu veux. سيتي لوبورتونيتي باش كاع لي زيكول دابا se sont digitalisés بزاف منهم. الوغ كو بحال هاد لي موكس وهاد لي كور اون لين انا راه هادي من نهار اللي مشينا لهولندا ولات جو ميليت باش انهم يداروا. وعييت ونهضر يلاه نجي نديروهم اجي نفعلوهم مي نو حتى اللي من بعد اليوم غدا مي انت كي قلتي جات لوبورتونيتي او بلوتو لوبليغاسيون اي تو الموند سي ديجيتاليزي. Parfois il faut attendre l'opportunité. Ouais, l'opportunité ou l'obligation. Si tu veux. Oui. حيت لو شونجمون دي فوا راه خصو يكون راديكال حيت خصك تلقى راسك قدام الحيط باش تبدل. La rupture. La rupture. حيت يا بليزيور تيب دو شونجمون. L'amélioration. دايوغ علاش نقول لكم تقراو هذا الكتاب هذا غادي تفهموا بزاف الامور حيت هادشي اللي تيطبق في الماناجمنت ديال الشركات اونكور اون فوا راه تيطبق عليك وفي الذات ديالك. C'est la même chose, on est des êtres humains. Toi tu es une entreprise. Je suis. Si tu es un projet. أنا وزين. توزين la production. Donc finalement oui, c'est des chéris qui se prennent des personnes, qui se prennent des entreprises parce qu'on a des ressources, on a du temps qui est limité, on a des capacités, on a des compétences ainsi de suite. L'entreprise, et je dis toujours c'est un capital. Mais qu'est-ce qui fait l'entreprise, c'est l'homme. Oui, c'est clair. Donc finalement ça relève des sciences humaines si tu veux. Et voilà. Donc كتبتوا الكتاب كنتي في الكونساي مي اونكور اون فوا لو شونجمون خاص سي راشد دونك تا فريمون لا كوندويت دو شونجمون عندك هنا لا ما كاينش لا دونك شنو هو التشالنج عاوتاني اللي لقيتي لو نوفو تشالنج سي كو انا quand j'enseignais pendant 6 ans تقريبا les masters et tout هنا في المغرب d'ailleurs j'étais pas très convaincu par la finalité de la chose donc on était كانوا بزاف ديال لا تيوري بزاف كنتي تقري بزاف Voilà. Oui, mais là, mais كانوا كيعجبوني les jeunes en fait avec mais le programme كان ثقيل وقديم c'est clair obsolète هذه la réalité شي حوايج وسورتو في l'informatique اللي هي داز حيت l'informatique ne cesse de changer. C'est vrai, je suis tout à fait d'accord. Alors maintenant je me suis dit OK, comment je peux innover في l'enseignement. Alors لقيت بانه il se trouve que j'ai étudié en Allemagne et j'étais toujours en contact avec des universités allemandes, avec des universitaires, avec des gens comme ça à droite et à gauche, avec l'ambassade d'Allemagne. Et à un certain moment, je me suis dit pourquoi ne pas rapprocher les deux pays en fait sur le niveau académique. J'avais travaillé au ministère de l'enseignement supérieur, le secteur public, j'ai rapproché deux universités allemandes et marocaines. Et ça a continué ainsi de suite, mais malheureusement, ça n'a pas abouti comme on le souhaitait parce que Makanouch a assez de moyens, si tu veux. Et on n'y croyait pas vraiment, mais bon, le projet existe toujours, mais pas comme comme il était dessiné. Voilà. Exactement. D'ailleurs, la chose a dit, pour la première fois, je vais avouer que j'ai menti. J'ai menti à deux personnes. J'ai menti au président de l'université en Allemagne et j'ai menti à un haut responsable au Maroc. Les Allemands, ils sont très intéressés de travailler avec nous. Il faut. Alors, et de l'autre côté, les Marocains veulent absolument travailler avec vous. Donc, c'était pour la bonne cause. Donc, voilà. Donc, 4 semaines après, les Allemands ont le Maghreb ou une table et on a commencé à faire les choses. Et puis voilà. Donc, elle a dit. Clair entre nous, mais pour la bonne cause, c'est clair. Mais le principe après, c'est que je me suis dit, on va s'arrêter tout ce qui est officiel. Il y a le ministère et tout, c'est une bonne chose, mais pourquoi ne pas développer des produits, l'enseignement, l'éducation, l'enseignement supérieur notamment, aussi entre l'Allemagne et le Maroc, et c'est ça mon projet. D'ailleurs, j'ai commencé à Rabat. Après, on a ouvert d'abord, alhamdoulilah, donc on est en pleine expansion, beaucoup de travail, beaucoup de boulot. L'équipe, on avait commencé avec une petite équipe de 4 personnes, aujourd'hui on est quelque chose comme 60 personnes. Alhamdoulilah, peut-être 60 personnes, un petit peu moins, mais l'essentiel, le développement final radi avec la belle vitesse, avec des objectifs ouinés. Et là, encore, l'objectif, c'est de donner aux étudiants, aux bacheliers marocains, la possibilité de découvrir un système éducatif différent. D'accord, c'est qui est le système allemand, qui est basé sur la rigueur,
le travail sérieux, l'apprentissage et pas les examens وداك الشيء هضرنا عليه قبيله سي فريمون نتعلم داس اوتو باش نخدم داس اوتو كيما داك الشيء وشبرونغ دير هكا نيشان. Oui, c'est vrai que les Allemands sont connus pour leur rigueur, sont connus pour leur système très. وحنا المغرب كيما يقولوا فوا لي باشويه تكونوا شويه سوبل دونك ماشي يمشيو تما تيتلاقاو مع لا ريغور اونكور اون فوا لو شانجمون تيكون شويه كيما وقع لك انت قلتي سي ان شوك C'est كولتورال. vrai, c'est vrai. Alors, ça me rappelle d'il y a peut-être un petit peu quelque chose comme 20 ans. Oui. Il est- درتي الباك في 93. شوف 99 2000 exactement. 2000 مشيت لهنا. Voilà. Donc ملي مشيت لتماك مشيت pour sincèrement كانوا عندي un brouillard si tu veux ديال étudier en Allemagne ainsi de suite, mais la réalité كنت مشيت لتماك باش نتبرع. وي هذا غلط يديروا بزاف ديال هذا الدراري. réalité. Et au fait, encore une fois, في la gestion في المانجمنت راه on peut allier les deux. تعجب تسمع C'est معاك. sûr. c'est sûr. تعجب تسمعك لا هنا في المغرب ولا برا راه je Exactement. peux allier le plaisir au travail et Le encore une défi fois agréable. il faut trouver الميزان. دونك انت دابا اليوم Aujourd'hui. الميتي ديالك انك تتصيفط الدراري Exactement. تهيئهم. On les prépare. Déjà, il y a le côté linguistique, le côté technique, parce que c'est des gens qui sont des futurs ingénieurs, futurs architectes, futurs techniciens, futurs médecins, futurs économistes, futurs marketeurs, ainsi de suite. Et on les prépare à le système qui fait beaucoup de rigueur, ainsi de suite. D'ailleurs, l'équipe, alhamdoulilah, on est une équipe internationale. On a des Marocains, on a des Européens, des Allemands notamment. Et puis, on essaye de déjà préparer les bacheliers, l'étape suivante, les étudier université allemande. Donc je les prépare au changement. Pas changement, surtout. D'ailleurs, tu as de un accompagnement dans ce sens. Tout le Encore temps. une fois, développement personnel. Tout le temps, on a régulièrement des rencontres avec les anciens LIMCHA, les alumni. On a des rencontres avec les parents et les étudiants pour leur montrer c'est quoi l'objectif. Il y a des capsules vidéo tout le temps pour expliquer les choses, des objectifs, ainsi de suite, mais aussi pour se développer, se projeter déjà. Ça tombe les soft skills. Les en outils, fait, les outils, les oui, outils. exactement. Ouais. Et ça, c'est très important. On essaye. ونشوفوا التوفيق Ouais. من سيدي ربي. Donc, هنا, encore une fois, اليوم هضرنا على les gens qui veulent changer de carrière. Oui. دابا d'ailleurs عندك بزاف ديال les étudiants qui veulent changer de carrière. Ouais. كيكون دار واحد الدومين وبغى يقلب لدومين اخر. Parfois. Donc c'est pas facile. Parfois. ونهضروا دابا مع الناس اللي هما خدامين. انت d'ailleurs Excellent. tu es la preuve على شفنا الباركور ديالك. Ingénieur télécom, ingénieur informatique, Santé. la santé, l'éducation, le privé, le public. Tu as tout le temps changé de carrière. Exactement. Donc, كيفاش تقدر هذا الشونجمون كيفاش تزعم غير هاد الناس هادو بغاو يعرفوا شنو هما لي تروك لي استوس اللي تستعمل. قلتي واحد الكلمه الاولانيه المهمه هي كتزعم. Et là, un jour, j'étais devant la décision ديال نخرج من واحد la zone de confort, ديال la stabilité, ديال le salaire, ainsi de suite, ingénieur, etc. Et sortir, ouvrir la boutique. L'inconnu. L'inconnu, c'était vraiment. كنت كنقول مع راسي pronostic, si tu veux, oui, ça va marcher. Et voilà, c'était tout. Voilà. J'ai des enfants, j'ai une famille et tout. Et je devais assumer aussi, encore une fois, en fait, quand on est la voie du changement, il faut aussi assumer. Donc c'est une prise de risque. وكانوا عثرات ها. طبيعي C'est ça, c'est باش sûr. تعرفوا الناس هادشي Non, كله mais, ça n'a pas été rose. non, non, mais ماشي عثرات كانوا بزاف ديال المشاكل مي هاد المشاكل كيقويوك داير لانه اون كيلكو سورت حتى حاجه ما كتمشي يعني كوم بلانيفي كاين كيقول لك انت وعليها تمشي بحال هكا ولكن فينالمون كديك لهنا وتعاود ديك لهنا وواحد النهار تقدر ترجعك دونك il faut compter sur une chose très très claire c'est qu'il faut être flexible il faut avoir واحد le sens ديال prise de risque parce que ما كانش دونك خاصك تزعم لو ريسك باش تعرفوا راه هو الرزق. Oui, oui, c'est vrai qu'il y a la racine linguistique. Alors maintenant, le plus important, encore une fois, il faut planifier. La planification, le changement, le changement, il faut se préparer, il faut se projeter, il faut des scénarios, le meilleur scénario ou le worst case, ou بيناتهم. Donc, دير أسوأ الحالات، دير أحسن الحالات. Ok, est-ce que je peux bouger entre les deux? Et là, tu dois te préparer, presque des compétences,
pas mal de choses. Donc ça, c'est un travail qui est vraiment, c'est du chaque jour. Du chaque jour. Donc, encore une fois, pour réussir, de là, Yoma, tu connais la réussite avec ton entreprise, qui Ouais. donc, had les clés, les clés, si tu veux, en quelques mots. Ça, tu as changé de carrière, les Ouais. gens veulent changer de carrière. D'accord. Donc, les clés de le Très succès. bien. Alors, premièrement, il faut étudier une chose, d'accord? وخاصك تحس بأن كاينة l'opportunité. Parce que c'est pas suffisant ان يكون عندك le meilleur diplôme du monde ولا يكون عندك un capital قدو قداش ainsi de suite, mais il faut aussi trouver l'opportunité. Donc خاصك تقلب على un domaine ولا une chose اللي هي vraiment فيها مازال ممكن Une niche. تعطيك pas forcément toujours une niche, Mhm. mais là في لو كا ديالي وي سي une niche, mais ماشي دايما تقلب على نيش. راه يمكن لك تمشي لشي حاجه السيكتور مثلا دو L'innovation, en انسي دو سويت, ولكن انت خاصك انوفي فوالا. جيب الجديد. يمكن دير واحد الحاجه اللي 1000 واحد كيديرها, ولكن انت ديرها دو فاسون ديفيرونت افيك تزعم واحد شي شويه وتكون يكون عندك دي كونساي مزيانين. Ça c'est le conseil, c'est très important. Il faut écouter et il faut aussi s'entourer avec les bonnes personnes et choisir son équipe et leur faire confiance. Aujourd'hui, je peux te dire une chose très importante, et l'équipe ديالي غيسمعوا un jour l'enregistrement ديالنا le podcast, ils vont effectivement, encore une fois, عارفينها بأن je leur fais confiance. يعني et je suis prêt à me battre باش انهم يزيدوا كلهم لقدام, باش tout le monde يحس براسو كيزيد, بانه كيستافد, بانه عنده une valeur ajoutée, et la porte de l'innovation est ouverte. يعني ما تسدش, يعني ما تسدش الباب على افكار جديده, لان ليتر هيومان الا ما حسش براسو بان عنده une touche, il va pas s'impliquer. دابا علاش داكشي الناس تي veulent changer de carrière, حيت الا تجي تشوف, انا جاكومبان بوكو دو بيرسون دي فورماسيون بحال في المينيستير, وتتحس بالناس الداخل ديالهم قلتي يسون ليميتي, وتيبغيو يديروا شي حاجه, ولكن قلتي الزعامه والثقه في النفس, وسورتو ديك لا فليكسيبيليتي تيكونوا ناقصينهم. دونك هاد الماناجمنت اونتر بارونتيز اللي درتي عليه, بحال دابا لا كونفيونس ديال ليكيب ديالك غادي تخليهم يكبروا, ولكن سي با لا شونس دو تو الموند, سا اون لو سي. دونك انا الا بغيتو تعرفوا كومون شونجي دو كارير, انا جو في بارطاجي ان بو. بحال دابا انا ملي خدمت مع تي ان تي pendant 3 ans et demi ولا 4 ans, انا في ترونسبور اكسبريس, سيتي ستريس. Et au fait, نهار اللي بديت ودرت لا فورماسيون ديالي الكوتشينغ, جافي ديكوفير ملي درت واحد لو تيست, وهذاك لو تيست كان زعزعني dans le sens où j'ai trouvé que la personne que j'étais allait se détruire doucement, à petit feu. حيت généralement ما تتحش بالضرر تيبقى بشويه بحال السم تياكل منك بشويه. وقيت راسي انا ماشي هو انا ديال بصح, هذيك l'environnement n'était pas حيت je me suis perdu في داك الشيء. c'était le moment de changer de carrière, و انا j'avais fait بحال هكا, قلت stop, ce que j'aime c'est l'éducation, c'est la formation, et j'ai pris un gros risque. انا كيما قال عندي وليدات, عندي هذه. je me rappelle on avait parlé de ça. D'ailleurs كي قال هو اختار الصديق قبل الطريق, بحال دابا سي رشيد a toujours été de bons conseils, وكان تيزعمني تيقول لي شوف فونس, واخا انا شويه تقول لي ما تفونسيش, حيت on se complète plus ou moins. Donc ولكن حتى لي كونساي ديالي بهاد المرات تيكونوا في المستوى. Il y a pas de doute. مي حتى انا جي شونجي دو كارير ملي شفت راسي تنتظر. انا تنقول لكم الا تتحسوا براسكم محقورين, حتى حاجه ما تخصها تحقرك, حتى شي حاجه ما خصو يديرك تحت الصباط. داكشي علاش خصك تكون انسان كما قلت assertif. يا اما tu fais face au problème, يا اما tu cherches une nouvelle opportunité. والحمد لله راه كاين ما يدار. دونك لي دومين, والمغرب دابا الحمد لله سو ديفلوب, كاينه لاندستري, on est connecté ديجيتال. هيا دابا ان شاء الله راه 5G دونك با لونطون راه الحماق غادي يدخل, يعني كاين ما يدار. نتوما فوز كونيكتي, يوتيوب بوحدو الا دخلتوا ليه وبقاو تقلبوا فيه وتبقشوا فيه راه تلقاو عجب المتعجب. بينترست, كورسيرا, او دي اكس, عطا الله لي بلاتفورم اللي تعلموا فيهم وتقراو فيهم. ولا بغيتو تبدلوا اون كارير, ني جامي ترو طار, غادي ديروها بالكم. انا نعطي مثال ديال واحد البنت كانت قرات لي عندي في كوليج لاصال. دايوغ في لي بريزونطاسيون ديال البروميير جور, بونجور, شكون نتوما, شنو درتو, الباركور ديالكم, حسين تقول لي با موا فلانه médecin. Ah bon? كيفاش médecin? قالت لي j'ai fait médecine en Russie. J'ai eu mon diplôme en Russie, وجبت الدبلوم الوالديه, ودابا تندير لي بغيت, كنتدير ستيليزم وموديليزم.
Donc, قرات 8 سنين. il avait Il avait de un l'envie. projet. Il avait un projet. قالت لك bon, انا درت médecine, mais au fait ce que je veux faire. شوف un changement radical. جيت à 360 degrés دابا ديال médecine stylisme modélisme. يعني Donc c'est vrai que كان الخياطة. وي Mais la chirurgie. c'est un truc de fou. وهاد السيده هذيك كنت تدشاج ودايوغ دابا elle est enseignante معايا au lieu de la salle. C'est une collègue كانت étudiante ولا collègue et c'est ce qu'elle aime. Donc faites ce que vous aimez. انا هذه النصيحه اللي نقدر C'est نعطيها. vrai. C'est Rachid Taoué, il a trouvé son plaisir et son bonheur dans l'éducation. Très Il a épanoui. persévéré alors que c'est un ingénieur Ouais. télécom. Ouais. قرايا ديال دموغه. يعني rien ne disait que tu allais devenir ce que tu es aujourd'hui. Donc changer, on peut changer. La carrière ديالك بين يديك. ما تخافش. زعما. Oui. C'est sûr. Alors كاينه حاجه واحده اخرى هي ما تسناش لو بارفي. يقول لك لو بارفي سي l'ennemi du bien. يعني il faut bien faire des choses ولكن ماشي حتى ديرها بارفي وتكون يعني بيرفكسيونيست ولا ما كانش هكا. Non, il faut oser, il faut commencer à faire et c'est en manger que vient l'appétit. Oui, en mangeant que vient ou là en forgeant devient forgeant. Exactement. Donc voilà. وهذه اللي دابا انا personnellement je suis perfectionniste sur عرفتي Oui. parfait. C'est vrai C'est que un profil. ça me met des bâtons dans les roues. وداكشي علاش دابا زعمت ودرت لا بروميير ايميسيون وراه قبل داكشي راه السوايع وانا تنبدا باش ندير قلنا شوف زعم طلق دابا راه عارفين كاع واش يتسجل هادشي ولا ما يتسجلش. مي اون ا اوزي جي اوزي وسي راشد a été un support حتى هو مي سي فري اوزي اي كيلكو شوز لو بروميير با فيغ لا ريوسيت. C'est sûr, il faut شوف خاصك تبدا ما تسناش حتى تكون كامله 100% parce que Quick tu wins. risques, il faut avoir des quick wins et tu risques انك على ما تولي كافيه يعني كامله ومقاده صافي يكون trop tard. il faut oser, il faut C'est vrai. فهمتي حتى الوقت راه كيلعب دور ماشي تسنى خلي الوقت كيدوز et rater peut-être des occasions et ça arrive à beaucoup de gens qui حتى كيقولوا انا بغيت je veux bien ainsi de suite ومن بعد il hésite un petit peu ولا elle hésite un petit peu وفي الاخر كتلقى بانها لوبورتونيتي اللي يبقى 40 عام وباغي يبدل لا كارير ديالو تاخذ على روتريت ويقول لي وي سي دوت نعرف منهم انا بزاف. il faut se projeter انه واش بغيتي واحد النهار ندم على حياتك. وي سي فري هادي زوينه. تري تري لو بزاف الناس يعيشوا بهذا الندم. دير اخويا تلقى ديك الحموضه ليغرور داخله معاه. ça c'est انا كنت دايوغ ملي تمشي ندير دي فورماسيون تنشوفها في الناس حيت ندير لهم دي تيست دي بيرسوناليتي ودايوغ تبان في وجههم تبان في وجههم وتنقولها ليه قبل تكون درت ورقه وتنقول ليه انت غادي تكون بروفيل هذا الفلان الفلاني دايوغ تقول ليه ها هي وريتها لصاحبك باش ما تقولش ماشي وتنقول لهم كيسكو فوز اتوندي كيسكو فوز اتوندي تيقول لك جو نسي با encore une fois حيت كي قلتي لو مونك دو فيزيون فيزيون موتيفاسيون لا موتيفاسيون خوف. حنا كبرنا في واحد المجتمع اللي عندك لا سي با سور مقلي مداوم ولا يعني ça c'est une culture un petit peu qui est là يعني فات هي اللي مخلينا ما نديكوليناش كيما بغينا. si tu veux oui et bon c'est le cas ديال بزاف الناس في العالم كامل زعما c'est quelque chose qui est humain يعني الخوف ولا غير بشويه عليك لا ما ديرش مي la vérité ملي كتوصل لواحد سيغتان اج يعني صافي خديتي د ليكسبيريونس الا كنتي مثلا يلا تخرجتي على ليميت جات معاك انك تمشي ودير هنا انسي دو سويت ولكن ان سيغتان ملي كتوصل لواحد لاج معين افيك ان ريكول افيك دو ليكسبيريونس انك عندك واحد لو سافوار فير ديك الساعه tu peux changer راه لو شونجمون ماشي ضروري شونجمون دو ستاتيو تو سويت مثلا من يعني تكون سالاريي تولي انتربرونور ولا انديبوندون تقدر تبدل اون انتربريز تمشي شي حاجه جديده. كنتي خدام في ملتي ناسيونال علاش ما تمشيش لا ستارت اب ولا كنتي في ستارت اب علاش ما تمشيش في ملتي ناسيونال وعلاش ماشي تفكر انت دير ديالك ولا تولي يعني فريلانسر ولا سي ليسونسيال شي حركه فيها بركه حركه فيها بركه هذه سي فريمون حركه فيها فريمون ça c'est quelque chose que personnellement حسيت بها à chaque fois. D'accord. Donc la carrière, le changement de carrière هادشي شفناه مشينا شويه على المانجمنت ديال لو شونجمون. d'ailleurs je vous rappelle la دار كاين في امازون وتقدروا تلقاو جو بونس دوطخ دي ليبريري ما بقاش في امازون. D'accord. alors maintenant كاين في واحد لا بلاتفورم كي جديده شونجمون encore exactement c'est عند ام سايز دونك عندهم تما واحد لا بلاتفورم كي ديال لا فونت اون لين. ben sinon inbox et j'ai encore des copies en fait. Mais c'est très intéressant, c'est vraiment intéressant pour les étudiants,
بحال دابا في لي بي اف او لي بروجي دو فان ديتود قليل اللي تيهضر على لا كوندويت دو شانجمون جون اي با كوني بوكو جي اكومباني كيلكو بيرسون داروها زعموا فيها d'ailleurs في السي في ça change beaucoup de choses حيت سي une thématique اللي كي على مود اللي مطلوبه دابا دونك قربنا نساليو ولا جو بونس سالينا ندير لكم بتيت سوربريز اون فايت سي ان بتي كيستيونير اوكي غادي نحاول نقراها عليك دونك عندي دي كيستيون وهنا غادي نخرج من الكادر غادي نخليك فاس كاميرا وغادي نجي نسولك غتبقى بوحدك مرحبا انا جو في يالي شوف هادشي كله اللي تنديرو الله ما عرفناش واش تسجل ولا لا très bien دونك سي رشيد اوكي جو برون ما كاميرا وغادي نسولك السؤال الاول qu'est-ce que tu préfères en toi la gaieté si tu veux d'accord je suis gay qu'est-ce que tu détestes en toi je ne sais pas الحقيقه دابا انت بزاف كتقول الحقيقه بزاف د الحوايج مي ملي ما كنلقاش شي حاجه فيها لو سونس جو ليس طومبي la plus grande réussite mes enfants اكبر حاجه درتيها في حياتك بغيتيني نقر لا ما حتى حاجه كلشي مزيان شي حاجه اللي تضحكك في الحياه لي فيلم لي فيلم دو دي كوميدي اللي كيهضروا على شي حوايج زوينين شنو اللي تيبكيك لا رياليتي دي جون ملي كنشوف شي واحد اللي كيجيو دي زوبورتونيتي حتى لبين يديه وكيفلتو اكله مفضله عندك البسطيله والماكله اللي ما تتحملش كلشي زوين ما عنديش هذا السؤال بالعالي شويه كتعرف المهم ناكل بو امبورط اليوم السي رشيد نهار لا يموت تقتلو مع الثوم وي سي سور داكور سي رشيد ميرسي بوكو وشكرا بزاف على هذا لو طون اللي عطيتينا جيسبر كو الناس اللي يكونوا استفدوا معاك دونك شكرا للشباب الانسان ديالكم مرحبا بكم في البودكاست دو سوكسي الله يعاونكم ميرسي